دوستو نمستي رام رام خوش هوسو اور تيار خير امن اميد هي ته اوهين خوش هوسو تيار هوسو تو دوستو اڄ ڪل ڊيزل مهانگو ٿي گيو اهي مطابق اسان هڪ آلٽريشن سمجهاڻي ڪري هي جيڪي مطابق اسان جي سمسي تي هڪ گهرٽي ٺاهي هي جيڪو مانجو پيارو ڀتريجو پريم چند سمجهاڻي جيڪو تجربو ڪريندي مشن هلي پئي اوهين چيڪ ڪري سگهو ٿا اٽي ري جيڪو گهرٽي هي پراڻي دور ري او اسان وڙي ٺاهي تيار ڪري ۽ او گهرٽي ڦري پئي اوهين سڄا چيڪ ڪري جوئي سگهو ٿا آلٽريشن سومجياڻي جيڪو سي اسان لڳائي ڪڻڪ کي پيسان پيا پيسائي جيڪو سي 500 روپيا تائين پڳي هي ان ڪري اسان تجربو ڪريو هي ۽ کٽري پٽي ڪڍي اهي ۾ اسان پٽو ٺاهيو هي ۽ موٽر لي آيا آهيون اسين جيڪو ۽ سمسي تي هلي پيو ۽ اوهين جوئي سگهو ٿا اي وائر جائي پئي اوهان اعتبار ڪني وچ ور ڪري جيڪو سي اي سمسي اي سمسيان تي بلڪل تجربو ڪريو آهي ۽ هلي پيو اي هلي پئي اوهين چيڪ ڪري سگهو ٿا ۽ وڌيڪ به اي مستري کان پڇا ڪرسان ته اوهان اي مٿي ڪيا کان تجربو لي آيا ۽ ڪيا کان اوهان سکيا ڪري جيڪو مانجو گام مٺڙي ۽ پريم چند ولد جمعو گام مٺڙي سومجياڻي جيڪي تجربو ڪريو بائيڪات جيڪو سي اٽير چڪي او اٽير مشن گهرٽي هلي پئي بلڪل اي موٽر هي اي موٽر تي جيڪو سي اسان تجربو ڪريو آهي ۽ اي اٽو هي اي ڪڻڪ بلڪل اي اوهين ڏيکي سگهو ٿا اي اٽو بلڪل اٽو به صفا ريشم جهڙو ڪڍين ٿي ۽ اي دوست سين وڌيڪ حال احوال اوهين اپي پڇسان. خير دوستو اسان جيڪو اهي ڌرتي اسان ٺاهي اهي جيڪو اسان اسان جا آپري سک ري حساب سان ٺاهي اهي سائين اڄ ڪل جيڪو معنيٰ آٽو جيڪو سو مهانگو پيسائي جيڪو سو مهانگي ٿي گئي اهي ري حساب سان ۽ ڊيزل به مهانگ ٿي گيو اهي ري حساب سان اسان هڪ تجربو ٺاهيو گهر ري لاء آپري لاء تقريبن اڌ مڻ کنڊ اسين شام جو ٽائم پيسي بلڪل ايڪسٽرا ڪري رکي ڇڏان ٿا آٽو به زبردست هئي ٿو اسان جو ۽ پيارو دوستو جيڪو سي هي ويڊيو نه شيئر ۽ لائڪ به ڪرايو جيڪو سي ويڊيو اڳتي جائي سگهي ۽ جيڪو اسان جي بلڪل پريم چند سمجهڻي مشهوري ٿي سگهي پيارو دوستو. مهرباني پريم چند سمجهڻي ته اڄ جيڪو تجربو ڪري ۽ گهرٽي ٺاهي جيڪو بنا ڊيزل ۽ بنا تيل هلي پئي ڪنهن دور سبب بيچي رهيو آهي اهي مطابق جيڪو سي اسان بنا تيل ۽ ڊيزل تي اسان هلائي.